سلام علیکم واجہ محمد صاحب۔ اچھا، مئے کڈانے بجلی و زبیدہ جلال ءَ دا، اللہ آئی ءَ را وش و سلامت بکن۔ مئے روڈ کڈانے و اصغر رندا دا، مئے انو ہاسپٹل کنڈم بوتا، ناکارہ بوتا، ریپیئر کتا، 75 لاکھ روپیہ داتا، اے کیا داتگاں؟ بی بی زبیدہ داتگاں۔ شمے چیزی وتی کاری پیش بدارے نے بختاں کہ پلان کار تو کتا، ما آپا بازار مردم پریات کنا، آپا مرگیں۔ منی اے نہیں کہ واجہ اکرم خلافا ما گپ جناں۔ ما حقیقتیں گپے ترا گوشگاں، ما ترا شم 8 10 لوگ نام گراں۔ شما وتی یعنی گو نہ گوشے دگری کہ کار کن شی، اے پلان، اے پروشی یا سڑک پلان چیز بی، تاکہ اودا تو وت تو ہمیں علاقہ توکا تو جست بکن۔ ای چاوداں چہ گپتا، بہمنا گپتا تاکہ مکسرا آورتا روڈ داتا۔ انگت اوشے لالا کہ شر نہیں، گڑا تو لالا جن دوست نبی واجہ۔ سلامت باتے۔ سلام واجہ دلجان، اڈی گپ دگہ بیگا ایں، تو پدا نی زور گوشے کہ دشت، جو ہے نا، نمائندہ واجہ اکرم بیتا یا کودا عزیز بیتا یا دگہ بیتگاں، بلے اشیں کہ آہاں روڈے جوڑ کتا و یا کالجے جوڑ کتا و پدا نہ کتا و پیسہ وارتگاں، چشیں مثالے آ تئی دیما؟ ادا کہ آہاں کہ ہچ جوڑ نہ کتا، جوڑ کن و چیزی وا نا، جوڑ ادا ہچ نہ بوتا، مئے بازار یا چیزی جوڑ نہ بوتا۔ تو یا جوڑ کتگیں من پیش بدار کہ پلان چیز جوڑ بوتا، مئے بازار ہچ جوڑ نہ بوتا۔ مئے ہما ٹیما کسانی ءَ ما اسکول ءَ وانگا بوتگاں، مئے ہیڈ ماسٹر، ماسٹر رسول بخش بوتا، یک زمانے پنجگوری عبدالرب نامنی بوتا۔ انو مئے یک روچے ہمے لالا صاحب اتکا، ما شتا ہمے روچا اسکول ءَ پترتگاں، اے سیڈا ما چاراں کتا کہ ہما جاگہ کہ ما وانگا بوتگیں، ہمے جاگہ اسکول جستیں کپگا ایں۔ پدا شے لالا ہر داتگا جستیں یا پروجیکٹی داتا، تقریباً شش ہشت کمرے گیں بندگا انتے۔ آئی کہ ادا جوڑ ہچ نہ کتا، کپی چون وارتی چون، جوڑ نہ بوتا مئے علاقہ توکا۔ مئے بچا واجہ محمد، ما عزیز یا واجہ اکرم نا، منی ہم عزیزیں مردم، منی نزدیکیں مردم۔ عزیز منی سک کلوز مردمے، نزدیکیں منی سنگتیں، منی آئی ہرچ وڑی سنگتی ہستیں۔ بلے گپ اشیں کہ یک گپی حقیقت گپا، حقیقت گپا من جناں نا، یا حقیقتیں گپے، حقیقت گپا من جناں کہ مئے علاقہ توکا اے چیز گاں بوتے نا، گڑا ما ہماہی نام گتگا۔ مئے مردمے بکتے، مئے مردم کہ مچیں کتا، واجہ اصغر صاحب روڈ داتا مئی نام گراں، بی بی زبیدہ بجلی داتا من نام گراں۔ گڑا ما آئی نام چون نہ گتگا گوں، ما آئی نام گتگا گوں۔ بلے ادا مئے کرا چوشیں لالا کجا جاگہ بنائینتا زر وارتگاں؟ لالا من دل ہچ نہ وارتا۔ تو لالا چے گوشے کہ ورگ بوتگاں، کجا چیز ورگ بوتا؟ تو نہ کہ پیش بدا پجان لالا وارتا۔ یا کہ مئے مردم یا کیا وارتا، نو یا کہ وارتا تو بگو پلان جاگہ ورگ بوتا، تو ہمے نام نشاندہی بکن نا۔ گڑا ما زانیں کیا وارتا، واجہ لالا وارتا یا کہ مئے دگہ مردمے وارتا، تو ہمے نشاندہی بکن، گڑا من ترا گوشاں کیا وارتا نہ وارتا، ما نزاناں کجائی مئے تو گوشگا ئے۔ واجہ محمد، اللہ ترا سلامت بکن۔ اچھا، گپ ہمیش انت، ٹھیک انت، جوڑ نہ بوتا، مطلب اش انت کہ آہاں ادا علاقہ ءِ نام ءِ سرا پیسہ نہ وارتا۔ نمبر ون، ایشی تو وت کنفرم کنگا ئے۔ دومی نی اگاں علاقہ ءِ نام ءِ سرا پروجیکٹ پیداکاں، اے پروجیکٹ واقعی عوام ءَ را فائدہ دیاں دائمی واسطہ، اگاں نہ بس کہ بھی من گورنمنٹ ءَ اتکگاں، من 6 ماہ واسطہ جوڑ کناں، پدا ختم بہ تو گشے پلانیا برتاں، پلانیا دزتاں، آر اتک، ایروپ اتک، یکے کہ پروجیکٹی روڈے جوڑ کن، آئی ءِ فیزیبلٹی جوڑ بی، آئی ءِ چین جوڑ بی کہ بھئی ادا چنچو کور کئے، ادا چنچو پہل جوڑ کنگ لوٹی، ادا چے وڑیں کار باں اسٹینڈر۔ نی اے اوں پدا آئی ءِ ذمہ داری باں کہ کمپلیٹ بہ بی، 10 سالا تک، 15 سالا تک آ آئی ءِ ذمہ داریں کہ آئی ءَ پیسہ زرتگاں اے پروجیکٹ ءِ ناما و آ پروجیکٹ بہ باں۔ اے نہ کہ پروجیکٹ کہ تو اے دلجان ءِ 6 ماہ ناما اوکے ٹھیک ٹھاک سجیں کار بیتاں، من وتی بہر زو، تو زو، آئی ءَ زو، اشی ءَ زو۔ دگہ سالے ءَ رند پدا عوام ءِ دپ پچیں، ہچ نے ابڑے بابی پروجیکٹ نام و مے چی گوشنتی، نقش و قدم گار بوتاں، گار بوت، پرشت و شو۔ گڑا چوشیں پروجیکٹ ءَ ہون دیگ عوام ءِ گوما مستریں دزی و مستریں زیادتی ایں۔